سلام كمي اللغم بكل كرنعات عالم بمخان نإيرترا ميديا نيتورك channel تكتاتول زلغم زخوركم تعزبتين مبل 210 كلتين جزيز كار زلو تور دي فرانس كلتين شان حمشن لوم سولس بناي رابع مدرخود قتيلو نيرو تصاوي صعب تقدادمتي كاب امين متروبول تبغيسو ابروونس تزازمت 274 كيلومتر دمار حق ازنبرا وددر يوم تصميدوم اب ناي لومي مدرخ تقدادماي كلاب البسين ديسيونيك فاندر بول بجيزي مرحبا مخان بيتعماليا ودي واكاتو ابناي نتو دما ناي ليدل تريك تقدادما يوناتان ميلان ابناي بسعر دما ناي يو اي اي تيم ويلنس ابناي بولسمان سيدما ناي بيبي هوتيلز كيفن فاكلين مرحتو كوينوميوم نامناي لوم صوتا كاتو بغانتا دما فرنسايت كلوب جروب ما اف دي جي قلاسيت كويناتيا ناي لوم مدرخ صوتا 900 كيلومتر زخون زغونه فتاني قرص زي ترايلا صوتا كايت بدحريو زلوا كيلومترات جن مالتات لوط كرايلن زغل زنبر بمبارو بفلاي نتوم او غيزي زودادور زلو تقدادم تخطربح كم تخل قمتات واهيبوم صوتا مسلمه تقدادم 20 كيلومتر بحبار در مغعزوم 4 تقدادم مالس جوناس ابراهامسن كاب نوريجاوت اونو اكس موبيليتي كاسبر اسغرين كاب اف اديوكيشن ايزي بوست ليني مارتينيز كاب كلوب بحرين فيكتوريوس كوم دما توماس غاشيغارد كاب تيم توتال انرجي بزغبرو متقعتي مس عباي كوجيله زنبروم ناي غيزي فللي ناسفو خدوم كوميلوم دما كساب 143 كيلومتر زبصحو مس عباي غوجيله زنبروم فلليوم እናጸበበ ናብ ትሕቲ ሓደ ደቂቕ ወረደ እንተኾነ ነታ ኣብቲ መድረኽ ተሰሪዓ ዝነበረ ናይ ቀጽታ ውድድር ዞም 4 ተቐዳድምቲዮም ክማቐልዋ ከለዉ ናይ ኡኖ ኤክስ ሞቢሊቲ አብርሃምሰን ብዝፈጸሞ መጥቃዕቲ 20 ነጥቢ ክሓፍስ ካስፐር አስግሪን ሌኒ ማርቲነስ ቶማስ ጋጂ ካርናድን 17 كوندو مع 13 نقطات رخيبهم عباي غوجيلا زكايتو قصتا وددر نقطلا ماليا حيزوا زلو يوناتان ميلان نيرتاوي اولمبيكاوي بينيام غرما مرحو بمتاو 11 نقطه كركبن كلو بينيام كا 10 نقطه اكيبوم تيمي ميلير انتوني تورغيس سيمون كانسوني جاري دريزنس برنت فار موريجينو برويكومس هوغو بيج روبرت ستاندارد سانتياغو بيرتياغون كابت شعتك ساب 1 نقطه دما رخيبهم بدحر زيب زي كاناي زا مدرخ تقالاسي تقدادماي زتسمي ناي بحر فيكتوريس ليني مارتينيز كالو تقدادمتو بعباي غوجيلك وحاتو خلو نسو غنا مزا غوجيلك ساب 20 كاريتاس بتصح فللي انصيفيو صوتان كزازم 21 كيلومتر كسعز تورفو مريحوم نسون دحر زي بعباي غوجيله بستوحته كلبات يو اي اي تيم اميريتس اكس ار جي كومدوما تيم فيزما ليز اي بايك ليدل تريك موفي ستارن كعوتون زخلو زبلوم تقدادمتي نمسراح كقدما خلوا بلجيمايت كلب البسينو نبيچ ماليا كتعقبن انتخون لاون امنايلوم مدرخ نقط على ماليا كاب ليدل تريك بمزاحنيا كتفدي دربتو لخو حيزان خطعيون بمجمره اتهاز العلا غلبو زرخبت كلب كونت صوتان كزازم 24 كيلومتر مسترفو بسنك زنبرت صببتي مطويتات شوعت تقدادمتي كود كون كلو ناي استانا كولومبياوي هارلود ايدا ناي استانا مخانيو زركبوم دما ገለ ካብቶም ነዚ ሓደጋ ዝረኸቡ ተቀዳድምቲ ክትቆሽ ይካል ብድሕር ዚ ተቀዳድምቲ ዝተፈለዩ ደረጃታት ዝነበሮም ተረርቲ ስትራቦታት ዮም ከሓኽሩ ጀሚሮም ክለባት ዩኤኢ ቪዝማን እናተበራሪ ሓላፍነት ወሲደን ብዙሓት ተቀዳድምቲ ግዳይ ናገብራ ንብዝሒ ዓባይ ጉጅላው ሒዶኖ ተቀዳዳማይ ቪዝና ቪክቶር ካምፕሬነትስ ብዝፈጥሮ ፍጥነት እንደገና ንብዝሒ ናይዛ ጉጅለ መሪሱ ክጽልጽል እንከሎ ተቀዳድምቲ ኢሚሬትሱን ከነብሬካ በመባልና አባሎም ዝኾነ ሻምፒዮን ዓለም ፖካቻር ንምጥዓምን ናብ ቅድሚት ንምውፃን ብሰርሑ ንሱ ጾታና ዝዛዝም 5 ኪሎሜትር ምስተርፎ ንተቀዳድምቲ ኣለኹም ዶይሉ በመጥቃዕቱ እንባሕበሎም ብዜካ ናይ ቪዝማ ዮናስ ቪንጌጋርድ ካልዝ ሰዓቡ አይነበረም ቪንጌጋርድ ንሓገዙ ክለቡ ክጥምት ንድዒት ግልጽ ብዝበለውን እንደገና ፖካቻር ማሕዲጎ ክኸይድኳ ተፈተነ ክሰልጦ ግን አይካለን እንተ መራሕናይ ዝውድድር ቫንዶርፖል ክኽለቡ ሓጎዞም ንክህቡኳ ተጸንቆቁ ተጋዲሉ ምስ ሬንኮ ኤቫኖፖልን ካልኦት ሒደት ተቀዳድምቲ ቦምኻን ናብቶም ማሕዲጎም ዝነበሩ ተቀዳድምቲ ተጸምበረ ፖካቻር ነቶም ምስ ዝነበሩ ተቀዳድምቲ ፈቲኑ ኩነታቶም ስፈለጠ እንደገና ካለ መጥቃዕት ክገብር አይመረጸን እተን ተሪፈን ዝነበራ 3 ኪሎሜትራት ከም እኒ ቫንዶርፖል ዝሃለኽዎ ንኽትኩላ ዘይክእሉ ሒደት ኪሎሜትራት ክኾና ከለዋ كم بعل فينجارد إيفانوبل جن سجاتو كهون كم سخلو تنتنتي كزارو بجميرو أبي موداتا فتت ناي زوم تغردن تكسب بساعات ناب 5 كسب 6 كيلومتر بتصحبن بارو تنفاز زيهبن مرايدو ما أفكا ما يزوم عقون كينو غربم أب موداتا بستخدت كسوتا وددور شامبيون عالم تاريخ بوكاچار
ንቫንደር ፖልን ቬንጌጋርድን ብምኽታል ናይ ዝዓመት ቱር ዲ ፍራንስ ብኹር ዓወቱ ከመዝግብ እንከሎ ብሓፈሻ ግን ዝተቐዳዳማይ መበል 100 ፕሮፌሽናላዊ ዓወት ብምዝጋቡ እቲ ካልእ ኣርስቲ ዝሰርሖ እዩ ፖጋቻር ነዛ ምድሪ ካብ ሰዓት 45.348 ኪሎሜትር እናረገፀ ብ3 ሰዓታትን 50 ደቂቕን 29 ካይትም ዝኾነ ግዜ ይዛዚምዋ ኦሎምፒካዊ ቢንያም ግርማይ ኣብዛ ምድሪ ዘመዝገቦም ደረጃ ምስ ንልከት ካብ ዕውት 16 ደቂቕን 9 ካይትን ድሒሩ ንውድድሩ መበል 179 ተርታሒዙ ፈጺሙ ንናይ ሎም ዓመት ቱር ዲ ፍራንስ ብግዜ ቫንደር ፖል ካብ ክለብ ኣልፔሲን ብ16 ሰዓታትን 46 ደቂቕን ክመርሖ ከሎ ታዲጅ ፖጋቻር ከዓ ዝኾነ ግዜ ከከሰረ ካልኣይ ናይ ቲም ቪዝማ ዮናስ ቬንጌጋርድ ድማ 8 ካይታት ድሒሩ ይስዕቦም ኣሎ ኤርትራዊ ቢንያም ካብ መራሒ 21 ደቂቕን 44 ካይትም ዝኾነ ግዜ ድሒሩ ኣብ መበል 120 ደረጃ ተቐሚጡ ናብ ናይ ጽባሕ መድረኽ ኣምሪሑ ኣሎ ኣብ ናይ ነጥቢ ጣልያዊ ዮናታን ሚላን ካብ ሊድል ትሬክ ብ92 ነጥቢ ቀላሱ ዘሎ ክኸውን ቢንያም ግርማይ ካብ ዝተቐዳዳማይ ብ5 ነጥቢ ማለት ብ87 ነጥቢ ብምእካብ ዝስዕቦ ዘሎ እዩ ቫንደር ፖል ድማ 80 ነጥቢ ብምቑፃር ሳልሳይ ኮይኑ ይኽተሎም ኣብ ናይ ዓቐበት ታዲጅ ፖጋቻር ብ5 ነጥቢ ኣንበሳ ብምዃን ነታ ትማሊ ዝረከባ ጻዕዳ ቀይሕ ነጥብጣብ ማልያ ደጊሙ ካብ ወዲ ክለቡ ዌለንስ ተቐቢሉ ኣሎ ፈረንሳዊ ኬቨን ቫኩሊን ካብ ክለብ ኣርኪያ ቢቢ ሆቴልስ ብ16 ሰዓታትን 46 ደቂቕን 26 ካይታትን መራሒ ብምዃን ንጻዕዳ ማልያ ኣብ ዝባኑ ዓቂቡ ኣሎ ሆላንዳዊት ቲም ቪዝማ ብጋንታ ሓዳስ መራሒት ብምዃን ነዚ ውድድር ክትቅልሶ ጀሚራ ኣላ ክለባት ግራፖማን ኤሚሬትስን ድማ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ሒዘን ይኽተላ ንመበል 112 ግዜኡ ዝካየድ ዘሎ ቱር ዲ ፍራንስ ጽባሕ ረቡዕ ብናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ማለት ክሮኖሜተር ቀፂሉ ክውዕል እዩ ተቐዳደምቲ ኣብ ኬይን ዘካይድዋ 33 ኪሎሜትር ድማ ርሕቀት ዘለዋ ጾታ እዮም ክጽመዱ እዛ ምድረኽ ናይ ማልያታት ለውጢ ክረኣየላ ተስዒት ይግበር ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትራን ሜዳ ኔትወርክ ብዛዕባ ውዕሎ ናይ ሎም ቱር ዲ ፍራንስ ነበረ ጸብጻብ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ሰላም